سيخلو اصحاب الشواهین تر دین نے باز جوڑ کر تر تجارت سے دینو گردو نرمن سر جنگ دے جنگ بسرے موائی مدرسی دینی زائی ندی دار تعلیم زائی ندی دار تعلیم سر منسلکی انور وینا دا خزمنگا کارخانی دی دا بر کارخانو سر تڑو موائی سا کارخانہ دی مبارک شی تا کارخانہ چلو منگا خو تعلیمی دارہ چلو منگا تعلیم سر تڑو منگا تعلیم زائن اگر زولی او بدی کی تعلیم ورکو تو دنیا کارونا تجارتونا اگر دنیا لکو دین منگا دین لکو اب یاوی یرہ حکومت بدا مدرسی بیا قبضہ کی وہ قبضہ سرانی شی زبوت اول خبلا والکم چلی چی چلو لیشی او چی قبضہ کئی نو اگر ملکان کی چی کمی مدرسی ستاوی فاق سر تڑلیوی نو اگر چی کل قبضہ کولی نو تچلتا ویا ہوتا نو مشرف سر ناسوی او دا اگئی مرگر تیاری کولا ننم جامعہ عثمان بن غفان بسواد کی چگل وفاق سر تڑلیوا ننم اگر حکومت پلاس کی دا دو کتی دی ازادہ کا کنا دا خواسے بہانی جور لی یر دی حساب کتاب دا چی حساب کتاب برا سر کئی او دای دی من سر حساب کتاب و این کئی زو امراش حساب کتاب و والفضر کون نماز رسی راش اول دخال مدرسی والا حساب کتاب در کئی تاکہ اور سر سے امداد کرائی چراغیم در تا حساب ہو کئی دا مدرسی چلی دا دین خدمت کئی دا اللہ کتاب و سنت و رسول اللہ صلی اللہ علیہ وسلم خدمت کئی ولی بدنام ہوئی